اللهم صل على محمد وعلى محمد يا دائم وبلا زوال يا قائم وبلا فناء يا ميسر وبلا وزير يا متكبر وانا عبدك الضعيف الذليل المستر رحمن رحيم الله جتنی حد بلندن حاجات پوری فرما بانیان دا خرچی بات شمار فرما کریم اللہ تیری بارگاہ دے سوالی نہ ہتھ چنگے نہ چہرے چنگے نہ نیتاں چنگیاں واتی کیڑی دلیری نال منگ لینے ہیں مطمئن ایڈے ہونے ہیں جو دیمن علی تیری ذات ہے کدی منگن والے دا منہ کہیں نہیں ڈٹھا جو منگن والا کون ہے بلکہ بندے ویکھدے ہن بھئی جڑا منگدا پیا ہے منگدا کس تو پیا عطا فرما دے بارویں بھیج گنہگار کی زیارت میں شرف اللهم صل على محمد وعلى محمد بلند صلوات صلوات سارے اچھی پڑھو مجلس شروع کر سکی ہے قبرستی کے ذکر دی ابتدا کرنا زمانے گزر گئے من لگ دے زمانے نہیں گزرے جتنے دیں باروان نہیں آن دا سادے دور دا جو نہیں آیا ہر کہیں دے آتے گزر گئے اصل تو ہونی آنے آنشاء اللہ وہ آوے جو اللہ دا پڑے ہویا آوے اصل ہی کہیں نو بھی کھائیے جو اللہ دے پڑے ہویا کی میں آنے کیا شان اس حدیث دا بیان کرن دی کہ ضرورت ہے کوئی نہ مننے منن دا پتہ تو اکھی کتھو لایا مائیو جہیاں بختالیاں جہیاں بارویں سرکار نو ویکھن جو سرکار نماز پڑھا رہے ہو من تے ابن مریم پچھو پہ پڑھ دو جلے نماز مکے ابن مریم آپ کھلا دو ایک عرشاں تے پڑھی آئی ہو انجے پڑھیں دائی سوچن دی گل ہے جہیں دے چھیکڑی دی ہے شان ہے وہ دے پہلے دی کے شان ہے جس مصطفیٰ دے بارویں دی ہے شان ہے وہ دے پہلے دی کے شان ہے اے دن صراط المستقیم پڑھ دیاں بدیاں دیاں زندگیاں گزر گئیاں نوے نوے سال دے گزاری بیٹھن قدی کہیں نہیں آکھیا اے دن صراط المستقیم میں ویکھ لیا مستقیم یہ کیسا رستہ ہے جو ہمیشہ منگی رکھنا ہے وکھا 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 تینم اللہ الجن جپا دیتا ہے اصل اچھ رستت ہے انعام علیہ دا اے اللہ تو بغیر منین دا کہ نہیں انعام علیہ نو منین آتا رستہ ہی لب پوے یہ ایک چھڑا اللہ نال گزارنی ہے تو بس اللہ تو پوچھ دے صراط الذین انعمت علیہم دی کئی ضرورت ہے انہاں دے رستے تے چلا جنت تیرے انعام ہیں تو نہیں تو کھڑا نہیں ہو نہیں تو تنو انعام علیہ دے رستے دا تو پتہ تتا لگے جو تو انعام علیہ نہیں مننے تھا سورہ فاتحہ دے وچ دو ٹولے اندر ذکرے انعام آلے اندر رستہ دعا ہے غیر المغضوب علیہم والضالین انہ تو بچنا ہے جنت اللہ تو نراز ہیں تو تو پتہ کتنے ٹولے بنا لین جہیں دے جہیں دے ٹولے ہے بندے پلوتے ہی تکرین دن تو دعائیں کریں میں تنہوں دعا کریں نہ تو میں نے پلوتا کر میں تنہوں دعا کریں نہ تو جنان جنان دے پچھو بتائیں انشاءاللہ انہاں نال اٹھی میں کہ یہ سونی دعا ہے تو موڑی میں نے مارن لگ بنجے تو کیڑا بخیل ہے تو میں تو دعا ہی کیتی ہے ہون منہ تینوں تے اٹھی ماں ہوتے نال اسا کھنے جیتیاں ہوتے نال رہے ہیں
مويا مي درگی دے آگیا تو مينو پلوتا کر جی میں تو اہل بیت نو منین دا ودا انشاءاللہ جی دے او اٹھی من تو ہی ادا ہی اٹھی دے نا تو کاوڑ کر سکنا ہے نا دشمنی کر سکنا ہے اللہ نے مٹھے مدنی عربی سونی زلفان لے رو خط لکھیا جبریل خط لکھ میرے سونے محبوب نو واللیل دیا زلفان لے نو والشمس دے چہرے آلے نو وزوہا دے رخسار آلے نو میں اللہ دی طرف ایک پیغام دے خط دی تحریر کے لیے ہے سونا کاغذ تو سونی مت سے میں خط لکھ داتے ہاں بے وس سے میں بے قرارا ہے تے کو کس سے میں پیار دی انتہا کرے نہ تو آت صحیح ایک صلاح کرے نہ تحریر مک گئی تے مختصر رے ملا مکاہاں تو ساندھا گھر رے نہ سوچیں ہرگز جبوں سفر رے ہے سردی گرمی تے خشک تر رے اولاد آدم دا ہر بشر رے ملم یلدی شرع کرے نہ تو آت صحیح ایک صلاح کرے نہ دیکھو میں کیڑا جلدی گزر رہا کیونکہ میں ایک سفر دے دوران ذاکرانو کنانو ڈٹھا ہے کنانو آندھا کنانو لگدا تے میں اس جلدی ہے چھے میں پتہ لگ گیا جلدی اللہ ٹائم ہی دے دیتا ہے تے ذاکر پیچھو جلدی جلدی آگئے اجازت ہے جملہ یاد ہے تو آتا سیک صلاح کرے نا خالق اگا جبریل ایک نال نوٹ دے دے خصوصی نوٹ میرے مٹھے مدنی عربی نو آنکھ متنو ایڈے لمحے پت تے نا سلامہ میری ایک مجبوری ہے میں تو پچھ دنے عرشی سارے اے چند سورج ملک ستارے او کون پانجن جو ایڈے پیارے تو آسنم تیری انتظارے میں تیرے دشمن سزا کرے نا تو آتا صحیح ایک تو آتا صحیح ایک صلاح کرے نا جبریل آئے کافوری رخسار نبی دی پیران دیا تلیاں نال مس کیتے تھنڈک محسوس ہوئی نبی اٹھے جبریلے جی آکا کھی میں آیا تھا جاگ جی میں تے کر تیاری اور نال بھیجی سو سواری دیدار چاہدی بزم ساری نبی ملائک تے نوری ناری تخلیق کی تیسر الک ساری آجاد پیدا وفا کرے نہ تو آتا صحیح ایک صلاح کرے نہ کعبہ کوسین عہد نہ دی منزل دے جیرے بندے اجائیں ہاتھ بدی بیٹھن میرا دل تہائی تو انہوں میرا آج سنا ماں سفر جدہ ہی کرنا ہوئے ہاتھ کھولتے کرنا بندہ ہے ایک سلوات پڑھ لو بلندہ کعبہ کوسین عہد نادی منزل نبی ارادہ کیتا ہے جتی لاما مکہ وینا جتیاں لینا مسجد وینا جتیاں لینا اللہ دا عرشی کر رہے دہلیز وحدت دروازہ اللہ دے بوئے چوکھٹ تے جتی لاتے وجنہ یہ پردے چو آواز آئی نہ لین اللہ نہیں تو میرا ناز ہے صبح صبح دا ٹائم ہے ذری ذری سردی بھی ہے موسم دا نہیں سردی دا تے بن گئی ہے تو چلو لکاراں ہوتے کاربا ہوتے ہاتھ بننو نہیں کوئی ہکا تو کٹ باو تھوڑا تھوڑا غلطی نالدادی دے منی پائے وین دیئے کعبہ کوسین عہد نادی منزل دے نبی جتیاں لان دے ارادہ کیتا یا پرد چاواز آئی نا لین اللہ نہیں تو میرا ناز ہیں ہن بے نمازی تو نماز ہیں اوہن سائل تو فیاض ہیں تو محفل نبوی تو سرفراز ہیں تو میری وحدت دا مخفی راز ہیں یاسین پڑھ کے دفاع کرے نا تو آتا صحیح ایک صلاح کرے نا تو آتا صحیح ایک صلاح کرے نا میں نے جی دیا مزیانو میں ہی نا جلدی گزر دیتا ہی پیا تو آتا صحیح ایک بولو یا تو آتا صحیح ایک پردے جو کا آواز آئیے جی دے بندے سون لو سونی لو تے پچا آئی وجہ پردے جو آواز آئیے میں ہاں ناظم علی نظام میں ہاں ناظم علی نظام میں تو وقتی پہنچائیں آکھا تو آمیں
جو کچھ تھکان ہی تکر آرام ہے اے فرض میرا ادا کرے نا تو آتا سید سلا کرے نا اتنی محنت ایک شیر کان کیتی ہے نبی میرا آج تے گئے سوچیں دے پیان جنتی ہوراں میوے حسن جنتی پھل حسن جنتی کھانے آرک سن نبی تو کپڑا لہا کے رٹھا تو جی میں مکے امی ایمن پکائیں دیا ایٹھول سوتریاں روٹیاں جنگ دی بولی ہے نا پتہ تو انہوں کی سمجھ آئیے میں کیا کیا چلو مفہوم تا سمجھ ہم دائی پہنا ایٹھول سوتریاں روٹیاں ہیں گرم گرم کیوں ہیں ولایت دی نگاہ نال زمین تے ڈٹھا دنیا ستی ہوئی ہر شائع باندے یہ گرم گرم ہے یا پردہ چاہیے مٹھا مدنی پریشان ہو گیا ہے اے جڑا کھانا تے کو کھوایا ہے نہ میں ہاں کھاندا نہ میں پکایا ہے یہ تو ایک شعر کلمہ اتنی محنت کیتی ہے میں تنوں چھ شعر سنایا نے ایک شعر کلمہ اے جڑا کھانا تے کو کھوایا ہے نہ میں ہاں کھاندا نہ میں پکایا ہے ہے دہر بھیجی تے منگایا ہے بطول میرا بھرم بنایا ہے جیڑا کھانا تے کو کھوایا ہے نہ میں ہاں کھاندا نہ میں پکایا ہے ہے دہر بھیجی تے منگایا ہے بطول میرا بھرم بنایا ہے جے لا مکان دا مہمان رہا ہے میں اُدھ کی تے ردا بھیجے نا تو آتا سے ایک صلاح کر میں مجلس پڑھے نا آئے تھے آتے چپ کر بن جاؤں یہ سارے بندے اکسن تو انہوں چپ کیوں لگ گئی کیوں ہے اللہ انہیں مٹھے مدنی عربی نو کولو صدوات ایک گل کیتی ہے شہرہ کھاں آواز آئیے اداس نہ ہو حبیب میرا اداس نہ ہو اداس نہ ہو حبیب میرا عرش سجائے میں تیری خاطر عرش سجایا میں تیری خاطر میں تیری خاطر میں تیری خاطر اتنے مجمع نو میں آکھے میں بھائی غلام باس کانا یا یہ سارے اکسن لہجے دی کانا ہے انہوں کہتے انہوں داد دے لو ایسی بیٹھے ہیں اللہ پیدا عرش سجایا میں تیری خاطر میں تیری خاطر شیر تا توجہ اداسنا حبیب میرا عرش سجایا میں تیری میں تیری قادر تو ویکھ پردید کول بہ گے تو ویکھ پردید کول بہ گے تو ویکھ پردید کول بہ گے اے ہاتھ وضایا اے میں تیری قادر تیری خاطر میں تیری خاطر میں تیری خاطر ترائے گواہ یا رال ونجن نا ترائے جی گواہ ہو من تو نکاح ہو بیند ہے ترائے گواہ یا رسط رلیاں ہاتھ انگوٹھی تے لہ جا جلے ترائے گواہ یا رلیاں تے پردے چو آواز آئی تو تو پریشان ہو گیا ہے مٹھیا اے مٹھے مدنیاں تسی کیوں جلدی مانوائی دیو بندے جو آکھن دینو رسول مٹھا ہی مٹھے دا اسے نہیں پتہ لگ دا ہے جائے مٹھا چکھے ہوئے یہ جیڑے یاد دین نانو پتہ ہی کوئی نہیں یہ مٹھا آکے حسین جائے نانے دی زبان جس میں تیری خاطر میں تیری خاطر والا سجایا میں تیری خاطر اے ہاتھ ودایا میں تیری خاطر شیر دے توجہ ہوئی ہے پردے جو آواز آئی ہے اے ہاتھ تے منگری زبانی اہدر میں خود گواہ تو دے تاری ہے یار کوئی سعودہ کر لئیے سعودہ اے ہے
بھئی میں شیر پڑھنا تو تسا چھڑا شیر سنو نہ میں داد منگنا نہ تسا میں داد دیو یہ جیسا کری کوئی جتھا نے کیڑی آسانی پیدا کر دی تھی ہن سنو سو تے صحیح نا شیر تے توجہ کیا بھائی اے ہاتھ تے مندری زبان اندر میں تھوڑے گواہ تھوڑے داری خدا دے مالا جی کلام ہو سی تو سارے راہ وچ سجے داری ہٹا جا پردا پھرا کو مل گیا ہٹا جا پردا پھرا کو مل گیا نہ ہٹا جا پردا پھرا کو مل گیا علی بلایا میں تیری خاطر کہہ رہا ہوں علی سارے سلوات پڑھو سر خوشی دے وچ تو غمیر علانے ضد کر کے خوشی دے وچ تو غمیر علانے ضد کر کے مولا علی دے نال سکے بھرا نہیں رل دے تو کوفے دا کمیر علانے ضد کر کے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ ولایت نعرہ حیدری مینو تے اللہ ہادی ہو جائے دیتے نے مینو تے باہر والیاں دے ذکر دی لوڑی نہیں رہندی زد بندہ جو علی نال کرے شیعہ سنیہ دن جو ٹکٹ علی دے سیت بندے ویسن جنہ تو وقت کی زد کہنل کرنی آپ نے اندہ فضائل بیان کرو جنہ دی زندگی قرآن دے معیارت گزری ہے دنیا دا کوئی منو ہادی بھی کہا نہ جائیں اینج آنکھے ہوئے جو بندے معصوم تو پچھے آقا تو آدھے اتھے کوئی تو مت لا کے روایت آنکھے بھئی اہل بیت ایک گل کیتی ہے معصوم فرمایا اسنو قرآن نال تول کے ویکھو جو قرآن دی زد کرے تو ساڈی نہیں کیسی مثال ہے بس کرو دنیا تے کہن نال مثال دے من دی ہن ایک ایک چولہے تے نو نو ٹولے ہو گئے ہن علی نصیب ہووی بہت مشکل ہو گیا ہے علی دے پیار دا تینوں کیا پتا آمد علی کعبے چے ترائے نے رسول نو انتظار کروائی رکھی سی بڑی شان ہے میرے مولا دی اصل کہیں نو نہیں کوئی مثال دینا چاہتے ای انفسنا و انفسکو محمد دے نفس دی مثال کوئی نہیں علی تو بغیر اپنے نفسوں کو لاؤ وہ اپنوں کو لے اور ایڈی اوکھی گل لے جو جلے مدینہ چو ٹورن لگے تو ایک شیر دی طرز نے میرا رخ بدل دیتا ہے رسول مباہلت پہ وہیں جنتے آدھے پہنی جو علی میں پہر جیسا میری بطول رکھسی جلے میری بطول پہر چاوے یا علی پہر رکھ کے تطہیر اسمت دا قدم لکاویں جو میری زندگی چھپیلی میری باہر پیان دیئے جو کہنو پتہ ہی نہ لگے جو بطول دا قدم کتنا پھر سن اس قدم دا صلہ کون سمجھے رسول دی دا پیر لکین دے تے علی کو کمار کرنے رسول پہ پچھ دینا امیر خیرے کو کمار کرنے میں کوئی ہو جیا مانگ لے ہے
جو تو دے نہیں سکدا ٹرنا تو انی ہائیا تے میں اے چاکھیا جو تو پچھو نقش پائے بتول چھپا اتنا رنن جو رسول نو پچھنا پائے گیا دس کترو علی یادر میں دساں تو تسیں روسو تیری دھی دے پیر دا نشان لکاواں میری دھی قاتلاں چوں چھتری شہراں چ برکہ مانگ کے آکھے میرے رسیاں لہاؤ میرا بے کفن رہ گیا سیداں امتیاں تہاڈے چار سطراں پڑھنا ہے جڑا وقت میں دتا گیا میں اس تو زیادہ نہیں پڑھنا مگر چار گلاں انوکھیاں دل ادا کیتی ونجا جتھے دو خاندان لڑ پوینا میں کدی نہیں سنیا جتھے مرد لڑن نا اتھے مرد ہی لڑ دین میاں نہ بوئے دے نال بو ہوے نہ تے مرد لڑ پین ایک دا مر گیا جو دے پردے دار میت تے رون دے پین او بوہ بند کر لئی سن اکسن عورتاں بہر آ گئیں بوہ بند کر لئی مرد نال مرد لڑ دے نا پتہ اے کیڑا بدلہ آئی جو جل مرد مک گئے اینا مستورا نو مار جڑے بندے دی ہائے نہیں نکلی اونو اس مجلس وچ آکھنا تیری کئے پردے دار نو کوئی مریندا پیا ہے جو جتی پاوے جا مینو معاف کر چھوڑا ہے تو جائیں دا کلمہ پڑھنا ہے او دیاں دیاں چھتری شہران دیاں بزاران دے موڑا چو منہ لکا لکا کے دیواراں تے متھا رکھ رکھ کے آدیاں نہ مارو میرے اگلے بے کفن رہ گئے نا قبول ہو گئی مجلس خدا دی قسم ہے سیداں دے دکھ ہی ہو جائیں کتنے بندے بیٹھن کہیں نو تے کہیں زخم دیتا ہی ہو سی جلے زخم مند مل ہو ویندا نا یہ گل تے سن جا جلے زخم مند مل ہو ویندا نا دشمنی بھول ویندا جے مارے آئی بندہ نشانی بھول ویندا ایستا ایستا پتہ نہیں کتنا ایک مارے آنے جے جگائیاں نے تاں نہیں بھولیاں ٹرائیاں نے تاں نہیں بھولیاں تھکائیاں نے تاں نہیں بھولیاں اتنا ماریا نے کیسا بے رحم ہے بندہ تاریخ وچ لکھدا ہے بازار وچ بہ بہ کے ٹردی آئی ٹر نہیں سکدی کمزوری نہ گن تو جتنے بندے بیٹھے ہاتھ کھڑا کرو جڑے زنجیر دا ماتم کرن ہاتھ کھڑا کرو توانو زنجیران دا واسطہ دے کے پیانا جلے آج تو بعد زنجیر مارے سمند وانے آلے دے آکھے ایک ویری تا لگ بان ایک ویری جتے زنجیر مارے نا رک بنے درد محسوس کریں تازے زنجیر نو لگن دا درد کتنا بھائی غلام باز سے بھات زنجیر دوئی ویری کوشش کر رہے کوئی اتھائیں مارے جتے پہلو لگ گئے وط ویکھے زخم تے لگے تے کتنا درد ہے اچھا اے ہکے ٹائم دے زخم دی گل ہے ہک ویری مارے آئی محسوس کیتے ہی تے وط مارے آئی وط تیرے کول بندے زنجیر کھولے ترائے دے بعد تو باہر نکلے تو کوئی دوست تینو زور لا تے ملے تو اس دیوارے نہیں آکھنا اے چھوڑ دے میری کانڈ زخمی ہے نہ پہ آکھے انہوں آکھ مل مل جی میں دل لئی وہ پچھسی کیوں خیرے تیرے چہرے دا رنگ کیوں زرد ہو گیا انہوں آنکھیں محسوس کھلا کرے نا جلے زخم ڈکھے درد کتنا ہوتا ہے وقسین کیوں دسیا کیوں نہیں وہ تو انہوں آنکھیں میں کہیں دے زخم یاد پیا کرے نا جنہوں روز زخم تے پتھر لگ ویدائی تو جلے ٹور نہیں سکتی بزارہ چبائے بائے کیا دیا ہی بھرا جو موک گئے سیدان چھ اگر معافی دیو تو ایک سطر ہو ری آکھ نما تیرا دلو سینما شردہ میدان جو لگنا ہے کوئی تو جا پسند کیتی ودے قسم لے لے ما شردہ میدان
جڑی کرسی عدل او شام وچ لگنی میں تاریخ وچ وکھوا سکنا کرسی عدل یار ہن آپ تے سوچ اتھے کیوں لگنی ہے میں نے انج لگدا ہے جویں اللہ چاہندا ہے ایتھے ڈھیر تھکیاں ہیں ستیاں ہیں مت قبر چوٹیں دی آخر چا سانو اسے بازار چ لگن دے ہو جتھے پتھر پہ وجدے ہو من مامنا نہیں پیتی منٹ میرا ٹائم آئی کوئی پانچ سات منٹ رہ گئے قسمت دی گل ہے خدا دی قسم ہے یہ قبرستان ہے تو اپنی دھی دی قبر ایک مربع دور کلی بنا تو اتھو کھلو کے چھڑا دوے دے چوتھے دے ویکھیں یہ دو کلے دور دھی دی قبر ہے تو میں برداشت نہیں کر سکتا کی میں شام دے بارو قبراں تو چپ کر کے سید سمندوانے لیکن سترہ تو ہوندہ ہے اتنی دور پتر دفن نہیں کری دے جتے سجاد بین دفن راجرنیا سنی نانکی نگری چھنے نوسی رومن نال بلارے تے بڑا اثر ہوندا ہے تے میں تے برداشت ہی نہیں کر سکدا مرد بڑا کچھ برداشت کر ویندن دنیا تا ایک مرد گزرے جیڑا پھپھی نو قبر وچ دفنا کے تے اتو جھک جھک کے دخل ہے ہن تا قبر بند پیا کرے نہ ہن تا نہ رو وچو کفن دے رو کے آدھی یہ خون رومن والا پانی رومن والی نو کیویں روکیندا ہے اج وی یعقوب نبی دی قبر تواں سلام کر کے قبر تے پہنچا یعقوب نبی علیہ السلام سوال کرنا یا دسا مصر نو جاننا ہے آج بھی نبی قبر جادا ہوا مصر جتے میرا یوسف بادشاہ آئی جی میں مصر دا پوچھے آئی نجب جالی دی قبر تے پوچھے آلی شام جاننا ہے آج بھی قبر جادا ہوا شام جیدیاں گلیاں جو بائے بائے کیا دیا ہی بے وقت ضعیفی آ گئی ہے میرے بھیا مگ گئے دل دل اوکھوں دا تیرے ریت بندہ میں قرآن جبالا ہے جنہاں نوں برکے دا شعور ہی کوئی نہیں برکا دسن والیاں جلے برکا دسیا عرب دیاں لوگاں اپنی برکے چ بہا لیاں جنہ برکا دسیا ہی اتنا ماریا نے اجا قبر چ رومیاں اج بھی آدھی ہے ڈھیر بھی رہن میرا ضامن کوئی نہیں میں نے برکا دے بنیا میں شام چ تھک پیا محشر دا میدان پتہ نہیں بندے کیویں سن لیندے ہیں ایک منٹ میں جملہ بول رہی سی اللہ واسطے آج بھی قبر جادہ نوا شام جنیاں گلیاں جو بائے بائے کیا دیا یہ ضعیف ہو گئی ذکر دی قسم ہے دیکھیں میں
پکات کوشش کرے نہ نہ پڑھ جل جنازے دے وین ہوندن نہ پکات کوئی نہیں کرے نت نت وین کہ بہن نو آگ نہ سال بعد سنا بیرا کیویں مے ہوئی او نویں وین کرے سی کہ دسی ایو کربلا اندر بنائی کر رہی راہ کھلے تے جملہ آگ سکیندا اپنی اندر بہا لیاں جنہ برکا دسیا آئی پتہ نہیں اگر تیرو امیر غریب دی سمجھا ونجے آج بھی سید نظر دیوان بہت بڑی گدی ہے اچھ مالک ہے میں آنا قبر تو باہر آتے پہلا سوال کرے سی میرے پتریں دیا قبران کتے آج رسول مدینہ اٹھی کلوے لوگا تو پچھے عربیوں سڑو میری حکا بطول آئی او میں نو قبر وکھا میں جائی دکان اٹھی دامو اللہ تیری شان بنا دے سانو کوئی زد نہیں محشر دے میدان اچ رسول اٹھی سن روندے اٹھ سن علی پوچھ سن یا رسول اللہ رنے کیوں ہو زمین در ویکھ کے نبی آکسی زخمی دیدا پیواں علی ماتم کرے سن رسول آکسی تو کیا ماتم کرے نا علی آکسن تیری زخمی ہیں میریاں بے کفنن حسن حسین ماتم کر کے آکسی نانا تو علیاں بے کفن حسین میری رسیاں پائی ودی ہے حسین میں جادی کھڑی ہے میریاں رسیاں لہا Oh.